الون منڈے سرائیکی۔ اڄ میں اپݨے یوٹیوب چینل تے پہلی دفعہ لائیو آ چکا ہاں۔ جیں جیں بھائی میݙے نال گپ شپ کرݨی ہووے، آ ونڄو آن لائن ایں ٹائم۔ اڄ جمعے دا ݙینہہ ہے۔ سب توں پہلے تمام ویورز کوں میری طرفوں جمعۃ المبارک۔ فری ٹائم ٻیٹھا ہم، میں چلو گپ شپ کر گھنوں ویورز نال۔ ݙیہدے ہیں کیڑھا کیڑھا ویورز آندے۔ لڳدے جمعے دا ݙینہہ ہے، حالی بالکل سکون ہے اڄ۔ ویورز، جیویں کہ تساں ݙٹھے رات ول پٹرول مہنگا تھی ڳئے۔ ہݨ 248 روپے کجھ پیسے، 70، 75 پیسہ ملدا پئے۔ غریب عوام کیا کرے، کݙے ونڄے؟ غریب عوام مردی ہے، صحیح ڳالھ ہے۔ کسان بھائی مردن، غریب عوام مردی ہے بالکل۔ لڳدے ویورز سارے مصروف ہن، کوئی وی آن لائن نہیں آندا پیا لائیو تے۔ ایں ٹائم تیکر ہک وی ویورز کائنی آیا۔ وعلیکم السلام۔